ڳالھ چنڳی کیتے داد لازم نہیں، ڳالھ چنڳی توجہ طلب ہوندی ہے۔ درود شریف پڑھو، بڑا سوہݨا۔ مرشد آزاد نعت ہے۔ سوہݨے سوہݨے نعتاں سݨیسے۔ زور دا تاں اساں پڑھ نہ سڳسوں شاید، ساݙا مزاج وی ایسا ہے کہ وجود میݙا، وجود میݙے دے خول اندر جتی وی عضو ہن، انہیں کوں اپݨے وجود ہووݨ دا علم کائنی۔ دوستو، سمجھݨ دی کوشش کریسو کہ میں آکھݨ کیا چاہنداں۔ سݨدے تاں رہ ڳئے نا، پتھر کلمہ پڑھدے ہن، اے تاں پتہ ہے نا، پتھر کلمہ پڑھدے ہن۔ تاں میں تہاکوں اے ݙسݨ چاہنداں کہ وجود میݙا، وجود میݙے دے خول اندر جتی وی عضو ہن، انہیں کوں اپݨے وجود ہووݨ دا علم کائنی۔ اتنی خبر ہے جو ذرہ ذرہ یا دھرتی ساری، چرند سارے، پرند سارے، ہوا وی ساری، بہاراں ساریاں، بہار دے وچ مہک دی خوشبو، ایں خوشبو کولوں وی ودھ معطر، جو ویندیاں سوچاں فلک تے پہنچن، جو ویندیاں سوچاں فلک تے پہنچن، جو ویندیاں سوچاں فلک تے پہنچن، بہشت ساری، مکاں توں گھن لامکاں وی سارا، خدا دی خلقی جتی ہے خلقت، سبھیں تے فرض ہے اے مصطفیٰ تے درود بھیڄن سلام۔ زندہ باد۔ اچھا، اچھا۔ ہاں، تو دوستو، ایک رنگ ہے، رنگی دا رنگ ہے سارا۔ ہاں، ہاں، ولا کٹھے سارے، تساں بعد سارے دوست کٹھے ہوندن۔ آئی محسوس نہ کریسو۔ اچھا دوستو، ہک ٻئی چیز۔ اچھا، جتنا دوست ٻیٹھو، ہر کوئی اپݨے اپݨے عقیدے نال ٻیٹھے۔ ساݙے وچ معزز دوست باریش ٻیٹھن، سارے اپݨے اپݨے عقیدے نال ٻیٹھن۔ ساݙا وی عقیدہ ہے۔ مرشد تہاݙی نظر وچ۔ چھوکرے نہ کرو بھائی۔ چپ، بندے بڑے۔ چندر کوں چاندݨی، سجھ کوں کرنیں اتے، بحر و بر کوں وسیع، کئی طبق ہن بݨیے، تھے فلک ہن بلند، تے ہوا کوں چہل تے پہل یا کہیں شے کوں اتے اݙاوݨ اتے یا کہیں کوں کیتے اپݨے کردار تے۔ سب حیاتیں کوں موت آوے مارݨ کیتے۔ سب حیاتیں کوں موت آوے مارݨ کیتے۔ ہک تاں بھل ویندے سے۔ سݨاوݨ چاہنداں۔ چندر کوں چاندݨی، سجھ کوں کرنیں اتے، بحر و بر کوں وسیع، کئی طبق ہن بݨیے، تھے فلک ہن بلند، تے ہوا کوں چہل تے پہل یا کہیں شے کوں اتے اݙاوݨ اتے یا کہیں کوں کیتے اپݨے کردار تے۔ سب حیاتیں کوں موت آوے مارݨ کیتے، سبھنے چیزیں کوں اپݨے وجودیں اتے ہوسے کتنا فخر۔